سلام کولن چرو کامن سارے ابراہیم شاہ چرکا یوٹیوب چینل توجی نظر آباد مرچ میں نظر آباد بازار بھی گا چکر رہے ہیں جو سکل مردما کسان سوال ہی بارے مردما مارا جواب چی دیا گڑو مرچ میں امبر دنے کی نظر آباد وجہ جاوید کریم صاحب اور مارے نظر آباد بازار جو سکل مردما می سوال بارے مار جواب چی دیا بلنے اچھا پاس قربانی پاس چی چکر ہو ابھی کس یکیا یکیا قربانی رہو ابھی ائی دینا گوک گوک چو گوشن سے مردما اوشتر چا اوشتر فانی ما اوشتر ما کو مو اوشتر جن ندی تا ما اوشتر جن تا دنت نا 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 اوشتر گوش ورچ کنا ایتا اوشتر جن کو قربانی کنا کنا ایتا چو دیتا اچھا من جو بوگوش کا پاس چچو کرا وا ابھی قربانی ہے قربانی یا مردما رہو ابھی ہاں وہ مردما رہو ابھی اوشتر اوشتر ہفت مردما رہو ابھی گوک گوک شاش مردما گوک شاش مردما میں نہ یا پسے یکے رہو دی چنت رہو ابھی پسوا یکے گی گوک گوک چار ہے گی چار کس رہو گی رہو ابھی نہیں چار کا سور بھی یا گوک یا گوک بزور یا اوشتر بزور اوشتر چچو گی اوشتر وہ چار ہیں یالا چار ہیں پانچ ہیں بھی یالا تو بھی یالے رمضان ہی ہمیں بڑے رمضان ہی ہو قربانی پاس ہی چکا سارا ہوں قربانی پاس ہمیں چکا سارا ہوں کہ قربانی قابل ہیں పాసు కాబలి మరి చుచ్చు కాస్త రావా చుచ్చు మర్దమ రావా సే మర్దమ రావా సే ఓక్ ఓక్ పెద్దమను ఓక్ యాక్య రావా ఓక్ బలా వస్తే వస్తే చుచ్చు రావా వస్తే వస్తే పెద్దమ వస్తే యాక్య రావా వస్తే యాక్య రావా వస్తే మెహర్బానీ پس یا مرد می واسا چچ کا سار روا بیا تو مرد گت جانے مسنا ایا ایشیا درستن سے یک یک مرد می واسا روا بیا گوک بعض مرد می واسا ہیں پانچ لوگ واسا ہیں پانچ لوگ واسطہ یا گو کے ہو اوشتر اوشتر تقریباً بھی دا مرد میں دا مرد دا لوگ رواں ہیں جی ہو پاس قربانی چھو کسر ابھی ہمیں ارچی لوگ گا ہمیں لاتے ارچی لوگ زوری لاتے باہر کا دنتے ہیں جو کیا لوگ پکا مار دی مار دما ماچے یا وان دی رستی بسرا او یا وان دی اوشتر گو چھ چھ کرا ابھی گو اپ تا اوشتر اوشتر روان ابھی اوشتر جن روان ابھی ہن اوشتر جانی مول کرا ابھی دا روان ابھی ادا ادا اے بھی ال لیتے گا قربانی پاس لوگ ہے فیملی مکس کے اور فیملی کے ماشاءاللہ اپ مرد من درست رہو گے پاس اگر سر نہ کوتا مطلب سن نہ بال کے رہو گے رہو ابھی نہ بال کے رہو ابھی قربانی پاس وہ وہ چچ کرو ابھی وہ کو باز ہے باز مقصد چچ کرو వస్తే కూడా చదుమస్తారు ఈ మళ్ళీ నిసా దానిస్తారు ఈ తెక్కమని యాక్ యాక్కి యా గోకి బి గోస్తే బి యాక్క పసి యాక్ బి రవాబి యా ఫ్యామిలీ ఆ దొకా సా దొ ఆమి గోకి బొకసం బరాబర్ బరాబర్ రవాబి కుర్బానీ ఆ పాస్ చిచ్చు కాస రవాబి కుర్బానీ ఆ పాస్ అప్ మార్ దమా అప్ మార్ దమా గో గో చార్ దమ మార్ దమా వస్తే करी यार अस्तर चल ना गोर की भी आके पसे भी आ रही पास से चुका रवाई पास तकरीबन लोग हैं अमित फैमिली रो पास बाज मदर रो आने पर से या पसे ना या पास से चुका रवाई तकरीबन लोग हैं फैमिली मसला माते चौक के आके ऐसा रहा भी यो इन्हें के माते चौक के प्रति बस ये सीन लोग तो सहचर ब्रात हम या पास से चुका रहा भी فیملی پورے روا بھی زیادہ دو سے فیملی روا نہیں یا فیملی مسئلہ تو ہے تو ماں تھا گنڈو ہے سوکے سے روا بھی یا پسی ہو گوک گوک مسئلہ میں چھو مرد گوک ہزار رور کا قربان جیسا چار مرد پانچ مرد شروع بھی چچو گڑا تقریبا مگو چچو کا چھو منا زانا اوشتر اوشتر باز روا بھی باز مقصد ہے بیستی بکنی بیست مرد برال چھو منا زانا بلے تقریبا اب تشت مرد مرد دہا دہا روا پاس گوک اوشتر روا بھی اوشتر روا بھی اچھا تو نا کرم مل بوگوش کو کہ قربانی پاس چچ مرد روا بھی قربانی پاس یا مرد میا یا مرد میا قربانی پاس روا بھی او بولو یوشتر چچ مرد روا بھی دے اوشتے اپت مرد ما اپ مرد ما اوشتر روا بھی گو گو کو اپتا گو کو اپتا روا بھی نا کرم اوشی کیا کو کہ ہاں مزان مائی روا بھی మాయికి ఎన్న మాయికి చిత్ర రవాబి ఎన్న కొక్కడు బల్ కొక్కడు వరా కొక్కడు వరా చూని లవల వీడే కొక్కడు ఉన్నది ఎన్న కొక్కడు ముక్కడు రవనవి పస్ యక్ మర్దమే గో కప్ మర్దమే ఓ చీషతే ఒష్టరు అప్ మర్దమే
وجا مرچی میں نظر آباد چکرتی جوستی کو مردما مارا جوستے جواب چاہیے شما پورے میں ویڈیو چاہ رہے نو اج صاحب ان کے روشتا تھا مزید ما سمجھ سکیں کہ اج صاحب میں سوال جواب چاہیے شورا اج صاحب ما بازار چکرتی جوست کو کہ ایدے قربانی پاس چچو کا سر ہوا بھی تو مردما کو چھو ایدے پاس گو کوشتے چچو کا سر ہوا بھی کوشتے رپت مرد میں رہا بھی گو کپت مرد میں رہا بھی وہ پاس یکیا کوشتے رپتا گو کپتا پنچنبی پنچنبی اچھا اپتا بھی اپتا بھی پاس یک کا سیرا ہوا بھی اچھا ہمیں ورش ملا آج صاحبہ گوشت کو بھورین دیٹے لیا کہ یہ وڑا باں شما ہمیں وڑا میں بیچارے یوٹیوب چینل تو جی نظر آبا تھا شما لاکھ ملنا تھا کہ شما میں اصلا افضائی کرنے کا ما دیمہ روان انشاءاللہ ہمیں ورش ملا ویڈیو آرٹی مرسی ملنا تھا شما لاکھ لاکھ